التماس دعا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا رحمان و یا رحیم۔ بحق بسم اللہ الرحمن الرحیم۔ یا رحمان و یا رحیم۔ بحق بسم اللہ الرحمن الرحیم۔ صل علی محمد آل محمد وعجل فرجہم۔ الٰہی ذکر قبول فرما۔ اللہ حاضرین دے گناہ معاف فرما۔ وارث جلدی ظہور فرما۔ متھے لڳݨ دے قابل بݨا۔ جتنے عزادار جتنے قدم چل کے آئن، اللہ قدم قدم چل کے آیا، عبادت وی شمار فرما۔ بانیان دے مرحومین دے درجات بلند فرما۔ جو بے اولاد ہن، صاحب اولاد فرما۔ گناہگار ہیں توں کریم ہیں، محتاج دعا ہیں۔ اساں ظرف دے مطابق منگݨا ہے، تیں شان دے مطابق عطا کر۔ ساݙے ہتھ خالی نہ لوٹن۔ انہاں دی عزت و عظمت دا واسطہ ای، جنہاں دے صدقے کائنات بݨائی۔ دعائیں نوں شرف قبولیت عطا فرما۔ اللہم صل علی محمد آل محمد وعجل فرجہم۔ دعائیں دی قبولیت واسطے مل کے صلوات بلند آواز۔ کوئی طولانی مجلس نہیں۔ میرے بعد میرے بزرگ واجب الاحترام ذی عزت شخصیت میرے چاچا جان ملک محمد نواز سیندھڑ صاحب تشریف رکھدے۔ وقت بھی اتنا ہے، اللہ نے ساݙا مقدر ہی ایݙا چنڳا بݨائے کہ ذات احدیت نے ساکوں ہادی عطا کیتن تاں سارے محمد عطا کیتن۔ تہاݙا قصور نہیں، اڄ توں نہیں، بزرگاں توں سݨدے ہیں بے کچھی دی دیگر سارا ݙینہہ تساں سݨے ہیں، سوہݨا سݨے۔ ٹھڈے ٹھڈے لہجے نال تہاݙا اتنا ہی یا علی آکھݨا بڑی بات ہے۔ یا اتنا میں ضرور آہداں، جنہاں بنداں یا علی نہیں آکھیا، انہاں بندیاں واسطے میں ہک سطر آکھݨا چاہناں۔ میکوں ممبر دی عظمت دی قسم ہے، توں محتاج علی ہیں، علی تیرا محتاج نہیں۔ ہادی کہسن، رہبر کہسن، سارے محمد ہن، سارے علی ہن۔ جیڑھا میݙو ٻیٹھا ݙیہدے، میں اوہی واسطے کھڑا پڑھداں، سارے سید ہن، سارے بے عیب ہن۔ تے سارے اللہ ساکوں ہک چار دیواری چ عطا کیتن، در در تے ونڄݨ دی ساکوں ضرورت نہیں پئی۔ انہاں واسطے حکم ہی ہے کہ منݨا ہے۔ سچ۔ بسم اللہ دا ثواب ہووے، مولوی مطلوب حسین ساݙے بکھر والے۔ او بڑیاں اے سطراں پڑھدے ہن، مینوں بڑیاں پسند ہن، انہاں دیاں چار سطراں ہن، شہنشاہ او پڑھدے ہن، علی کوں منے نماز پڑھیں۔ بیٹھے ہو یا نندر آ ڳئی؟ او شاباش۔ ایویں نعرے آلی لانہہ چھکی آؤ، ٻیڑی آلا۔ اللہ مان۔ اللہ تیݙی زندگی کرے، اللہ تیکوں خوش رکھے۔ میں ٻئے پاسے وداں، توں ٻئے پاسے وداں۔ چار سطراں انہاں دیاں تہاݙے گوش گزار کرݨا چاہنداں، پڑھدے او ہن، مینوں بڑیاں پسند ہن، نہ میں پہلی پڑھ رہیا، نہ توں پہلی سݨ رہیا ہیں۔ او پڑھدے ہن، علی کوں منے نماز پڑھیں، علی کوں منے روزہ رکھیں، علی کوں منے حج تے ونڄیں، علی کوں منے زکوٰۃ ݙیویں، علی کوں منے خمس ݙیویں۔ دعا کرو تاں میں نتیجہ ݙیواں۔ چھیکڑی سطر او آہدے ہن، علی کوں منے پچھے مریں۔ آہا۔ کسے بھی، یا علی علیہ الصلوٰۃ، ساݙا گھر ہے، ساݙا وطن ہے۔ ایجھے ویلے تساں ٻہہ ونڄو، اساں تہاکوں ݙو ہتھاں دا سلام کریندے ہیں۔ اے تہاݙی مہربانی۔ تے تساں تاں ڈھیر سارے ٻولیندے پئے ہو، اڄ اپݨی روٹین تروڑی ٻیٹھے۔ سوہݨے انداز وچ میرا چھوٹا ویر پڑھ ڳیا ہے، مالک زندگی کرے، حاجی عالم عباس، میرے توں بعد بزرگ شخصیت۔ اجازت؟ کسے بھی قبر وچ نہیں ونڄݨا۔ کرسی لڳݨی ہے امام اول دی۔ جیڑھا بندہ میری مجلس وچ حاضر ہے، نندر بندے نال میری بات نہیں۔ نوکر صدر پیا آہدے، متھے علی دے ونڄ لڳݨے۔ چار ݙینہہ دی زندگی ایسی گزاریں، قبر دی پہلی رات جیلے وارث دے متھے ونڄ لڳے، امام اول تیکوں آکھے، تیکوں زندہ رہݨا چاہیدا۔ حیدری۔ ٻولو۔ کرسی آ لڳسی امام اول۔ اللہ اکبر۔ انسان، تیری حقیقت کیا ہے؟ پھر تکبر کیسا ہے؟ نہ آوݨا تیری مرضی دا ہے، نہ ونڄݨا تیری مرضی دا ہے۔ دنیا تے آئیں تاں محتاج غسل ہیں، دنیا چھوڑیے تاں محتاج غسل ہیں، پھر تکبر کیسا ہے؟ متھے آ لڳݨے۔ اے چار دن دی زندگی ایسی گزاریں، بندے راضی نہ کریں، ذکر دے وارث راضی رہن۔ میں پڑھی کھڑا۔ گھر ہے ساݙا، بانی دی حیثیت اچ ہیں، مالک زندگی اندر دراز فرماونے۔ ہمیشہ اے عزاداری انہاں دیاں نسلاں تک جاری رہے۔ ختم میرا بیان۔ میرا بھائی وی پڑھدا پیا، میرا وی دل بݨ ڳئے جو میں چار سطراں غریب دے ٹرݨ دیاں پڑھاں۔ حسین دا ٹرݨا۔ میرے بعد ساݙی بزم دے سینئر مداح، اساں تاں پتراں دی حیثیت اچ ہیں۔ ساݙی ذاکری دی بزم لنگاہ خاندان، جتھوں ساݙی ذاکری دا سلسلہ ہے، انہاں دے وچ ساݙی بزرگ شخصیت او موجود ہن۔ مالک انہاں دا سایہ ساݙے سراں تے قائم رکھے۔ سردار مدینے دا، مالک مدینے دا، جیڑھا بندہ میری مجلس وچ ٻیٹھا ہئی تے ہائے نہیں کر سڳا، منبر دی قسم ہے، کن دا مالک عباس توں ݙیکھ کے آہدا کھڑے، نہیں رہݨ ݙیندے۔ ہائے اللہ۔ ویرو۔ غازی۔ جی سردار۔ نہیں رہݨ ݙیندے۔ رضوان بھرا، کون نہیں رہݨ ݙیندے؟ رعایا۔ نہیں رہݨ ݙیندے۔ میرا بھائی پڑھدا پیا، عروہ ہی آکھے، جناب ام سلمہ ہی آکھے، اپݨا آکھے۔ اے اپݨے انہاں آکھے جو نہ ٹر، کلمہ پڑھݨ والے الحاج جیڑھے مسلمان سݙویندن، مدینہ ہی اپݨا، شہر ہی اپݨا، وطن ہی اپݨا، کہیں نہیں آکھا جو نہ ٹر، تیݙے نال بھیݨ ہی ہے۔ بابا، کہیں آکھے؟ 9 مہینہ تے اکبر دا بابا ولا ولا مدینے کوں ݙیہدا ڳئے۔ وطن کوں یاد آوے حسین، اڄ دی رات ٹک پوویں۔ میرے بزرگاں دی سطر ہے، میرے بزرگ پئے آہدن، 9 میل دے وینداں تک مڑ مڑ حسین مدینے دو ݙیہدا ہا۔ متاں کوئی آہدا ہووے، اڄ رات ٹک پو، اے ویلا تیݙے ٹرݨ دا نہیں۔ نہ کوئی حاشیہ آرائی ہے، نہ ذکر اچ کوئی بناوٹ ہے، روحانیت ہے مجلس دی۔ یقیناً خلوص نال وچھی ہوئی ہے، روح ہے ہک مجلس۔ میں ایندی تفصیل پڑھاں، میرے بزرگ بہتر ڄاݨدن۔ انہاں مضموناں دیاں بڑیاں لمبیاں تفصیلاں، جیویں بھائی پیا آہدا، ڈھیر سارے خط ہن تیاری دے، جنہاں چوں انہاں وی ہک حصہ پڑھے، میں وی ہک حصہ پڑھے۔ اللہ اکبر۔ مومن دے دل اچ قبر حسین ہے۔ اٹھی کھڑے، ٹھڈا ساہ بھر کے آہدے، شبیر دی ہک حسرت ہئی، میں پتر پرنا گھناں۔ ول ول آہدا ایہا ڳالھ ہا، اتنی مہلت ݙیوو چا، کر گھناں اکبر دی شادی۔ پلوں ٻنھ گھنے بھیݨ بھرا دا، مٹ تانگھ ونڄے دکھیا دی، وت جینداں کوں پئے جیندے ملساں۔ ہتھ کھول ٻہہ جوان۔ بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ منگݨ پنݨ دی شکل بݨا، میں ہک ویݨ پڑھاں۔ بڑا تجربہ ہے، سارے نہیں روندے۔ ویرݨ تیݙی لڑھدی ہوئی ہنج دی قسم ہے، میں توڑ تک ماتمی دے چہرے دی زیارت کھڑا کرینداں، میں مر جاواں ہا، اے سطراں نہ پڑھاں ہا۔ جلے آکھس نہ نہیں رہݨ ݙیندے، انہاں مسافراں دی فہرست بݨا جنہاں نال ڄلݨے۔ ہائے ہائے، کوئی ٻیٹھے یار، آباد رہے، کیݙے سوہݨے آنسو آ ڳئے۔ ترے کرسیاں لڳیاں۔ کتنیاں؟ ترے کرسی۔ مومن، تیݙی لڑھدی ہنج دی قسم ہے۔ ہک کرسی تے بادشاہ حسین ٻیٹھے، ݙوجھی تے عباس ٻیٹھے، تریجھی تے بابا عباس دی اماں ٻیٹھی۔ میں اوکوں کیویں شیعہ مناں جیڑھا مجلس اچ ٻیٹھا ہووے، میں ایݙی اوکھی ݙکھی سطر ہی پڑھاں، اوندی شکل وی رووݨ آلی نہ بݨے، اپݨے مقدر دا گلہ کرے۔ اڄاں حسین ناں ݙسے نہیں، عباس لکھے نہیں۔ میری سائݨ توں کرسی چھٹی ہے، عباس کوں ݙیکھ کے آہدے، غازی، میں تیری کے لڳدی ہاں؟ عباس آہدے، توں میری ماں ہیں۔ بی بی آہدی، ماں ہو کے تیری منت کریندی ہاں، تیݙی زندگی اچ میرا حسین رووے نہیں۔ شرم آئی تاں ہائے نہ کر۔ آباد راہویں بھائی۔ تیݙی زندگی اچ میݙا حسین رووے نہیں۔ اڳے نانے دی امت ٻہوں روایس، تیری زندگی اچ نہ رووے۔ نہیں پڑھدا اتھوں لمبا۔ لسٹ، لسٹ۔ ݙسو سردار۔ سید آہدے لکھ، بسم اللہ الرحمن الرحیم۔ عباس لکھے، ویرن، تلویں سطر عباس اپݨی مرضی نال لکھݨ لڳے۔ اتھ ہتھ رکھ میں سطر پڑھاں۔ عباس لکھے، نصر من اللہ۔ شبیر آہدے کٹ چھوڑ۔ لکھ، انا للہ و انا الیہ۔ عالیہ بنت علی، اسیرہ شام۔ نشتر چلے عباس دے جگر تے۔ سوکھا ہئی بی بی the ناں لکھݨا عباس واسطے؟ ٻولو یار، سوکھا ہئی؟ ہتھ کمبدے، قلم کمبدے۔ حماد اہل بیت شہید ملت محسن نقوی مرحوم، اعلی اللہ مقامہ، نور اللہ مرقدہ، انہاں اپݨی کتاب خطبات محسن اچ سطراں لکھیاں ہن۔ انہاں گناہگار اکھاں نال میں پڑھیاں ہن۔ عباس دا ہتھ کمبدے، قلم کمبدے، کمبدے ہتھاں نال زے علیحدہ، جیکوں سمجھ آوے او ہائے کرے، یے علیحدہ، نون علیحدہ، بے علیحدہ۔ جیلے شبیر ݙٹھے تاں کرسی چھٹ ڳئی ہے۔ عباس دے ڳل اچ ٻاہیں پا کے آہدے، شاباش میرا لائق ویرݨ، مدینے ٻہہ کے ونڈ کر چھوڑی ہے، میݙے کسݨ دے بعد ہی زیور پاوݨے۔ کربلا توں کوفہ، کوفہ توں شام، 36 شہر، 72 بازار تے کئی کئی گھنٹاں دی پیش۔ میری بے اولاد بھیݨ دا ناں لکھ، لکھ۔ شبیر آکھے، اپݨی بھیݨ دا ناں لکھ۔ سر توں عمامہ لہا کے شبیر دے قدماں چ رکھ کے آہدے، نوکر دی بھیݨ جو ڄلدی اے، عالیہ کوں نال کیوں نہیں؟ بسم اللہ۔ فرمائے، میرے مشن دی بھائیوال ہے۔ سݨدے پئے ہاوے نا، ݙو جہاد، ہک چھوٹا، ہک وݙا۔ چھوٹے دا ناں کربلا، وݙے دا ناں شام۔ شبیر فرمائے، میری منزل ہے کربلا، شام ہے میری بھیݨ دی منزل۔ اے ادھ دی بھائیوال پڑھݨ آلا پڑھیے تیں سݨیے، ادھ دی بھائیوال ہی کربلا تک ہے۔ کربلا توں اڳلی منزل بھیݨ بھرا توں ودھ ڳئی ہے۔ کوئی ٻیٹھے؟ اتھاں ادھ ہی ݙتس، زمین ہی گھدی ہے۔ علی اکبر دے ناں جاگیر بھی ہوئی ہے۔ فرمائے، مشن دی بھائیوال، حرماں دے ناں لکھ، لکھے ڳئے۔ میݙیاں دھیاں دے ناں لکھ۔ انہاں لفظاں واسطے ویرݨ میں محنت کرایاں، جیلے دھیاں دا نام ہے، عباس آکھے، ݙسو ساریاں کھڑیاں؟ شبیر فرمائے، پہلے اوندا لکھ جئیں پردیس اچ لٹا ونڄݨے۔ توں جو ہائے نہ کریں، ٹائم تاں منگݨ پنݨ دے۔ توں ڄاݨدیں جو لٹی کون ڳئی، جیندے پیکے ہی مک ڳئے، ساورے ہی مک ڳئے۔ تیری جد دی قسم ہے، جیندا مسلماناں ݙاج ہی لٹ گھدا۔ نہیں لٹ۔ آہا، کیا بات۔ کیا بات ہے، کیا بات ہے، جوانی نصیب ہووی۔ کیسی سوہݨی ہے کہ عباس لکھے، سید آہدے ہݨ اوندا ناں لکھ، جیکوں میݙے سینے بغیر نندر نہیں۔ ݙو ویݨ میں کرنن، میں راضی ہاں، شام آلی بی بی تیرے تے راضی رہے۔ کھڑی رہی ہے حسین دی دھی، کہیں ویلے بابے دو ݙیہدی ہے، کہیں ویلے چاچے دو ݙیہدی ہے۔ میݙا بابا میݙا ناں لکھیسی، میݙا علماں والا چاچا لکھسی۔ تے نہیں آیا ناں۔ تیݙی لڑھدی ہنج دی قسم ہے، دھیاں آلی قطار ہی چھوڑ ݙتی ہے۔ اتھاں ونڄ کھڑی ہے جتھاں دائیاں قطار بݨائی کھڑی۔ واہ بھئی واہ، واہ بھئی واہ۔ جیڑھا دھی رکھدا ہے، اوندے کلیجے چوں ہائے تھی ڳئی ہے۔ فضہ ہاں نہ لا کے آہدے توں سردار دی دھی ہے، اے تاں دائیاں دی قطار ہے، اتھاں کیویں آئی ہیں؟ آہدی ہے نہ روا، دھیاں دی قطار اچ کھڑی رہی ہاں۔ میݙا ناں نس لکھایا، متاں دائیاں the list اچ لکھیندا ہووے، میں جو اصغر دے کھݙاوݨ۔ ناں نہیں آیا، ویݨ ودھ ڳئے۔ دیوار دی ٹیک ونڄ گھدی اس۔ کوئی تاں ٻیٹھا ہے جیڑھا ہائے کریسی۔ عباس توں کرسی چھٹ ڳئی ہے۔ شبیر دے قدماں چ ہتھ رکھ کے آہدا ٻیٹھے، میں نوکر ہاں، نوکر دی حیثیت اچ پچھداں، فہرست مکمل ہو ڳئی؟ او آیا ہی نہیں جیندی ہائے نہ تھیوے۔ کربلا دا غریب آہدے مکمل ہے، توں شیعہ سݙویندیں تاں میݙو ݙیکھیں، رو کے عباس ٻیٹھا آہدے، او کہیں دی کجھ نہیں لڳدی۔ فرمایا، لڳدی دھی ہے، میری مجبوری ہے، اوندی شکل میری ماں زہرا دی ہے۔ میں نہیں چاہندا جو میری ماں دی شکل ݙوجھی دفعہ دربار بازار۔ اڳلی ڳل ہے، بیمار ہے، سفر دے قابل۔ میں پڑھے تیں سݨے، حسین دی دھی تلیاں ٹیک کے اٹھی۔ بابے دے سامݨے ٹرݨا شروع کیتس تے آکھس، بابا، میݙو ݙیکھ، میں ٹردی ودی۔ تریجھا ݙیہاڑا ہے، مینوں بخار نہیں ہویا۔ واہ بھئی واہ، واہ بھئی واہ۔ فرمایا، نہ بیمار، تیں نال نہیں ڄلݨا۔ صدقے، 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 صدقے۔ تیں نال نہیں ڄلݨا۔ دل پک لڳس نہ نہیں نیندے۔ تے ویݨ ودن۔ عباس قریب آ کے آہدے، میں تیݙے بابے دے آرڈر the پابند ہاں، مشورہ ݙیندا ہاں، نال ونڄݨے ای تاں اکبر بھرا کوں گھن۔ اکبر لڳاوے، تیرا بابا خالی نہیں ولیندا۔ بیمار ٹری اے۔ ان حسین دی 4 سالاں دی دھی بھیݨ کوں روندا ݙٹھے، ایویں ٻاہیں ودھائیس۔ تیں ذہن گھن ڳیو نا مصائب والے پاسے تاں مکاݨ ہوسی۔ اتنی رنی ہے، حسین دے سینے دا تعویذ۔ جیلے بھیݨ دو ٻاہیں ودھائیس، ݙکھا دیاں ویݨ کیتس۔ ایہو سݨ گھنو، بزرگاں کوں ممبر ݙیواں۔ رڄ رنی ہے حسین دی دھی، تیرا پتھر دا کلیجہ نہیں، بیمار بھیݨ دے پاسے ٻاہیں ودھائیں، ݙوہیں بھیݨیں ڳل لڳیاں۔ ویݨ کر کے پئی آہدی ہے، اے تاں شام اچوں ول کے آ ملسن، میکوں رڄ رڄ کے ڳل لا چا، اے والی آسن میں۔ کرلا یار، تیرے مذہب وچ ماتم دے۔ جیکوں شرم آندی ہے، بندہ ہائے نہ کرے۔ لمبا پڑھݨا نہیں، آواز پئی آندی ہے، بیمار انہاں ولݨا ہے۔ آباد رہے، میں ولݨا کوئی نہیں۔ بھیݨ دے ڳل وچ ٻاہیں پا کے آہدی ہے، اے تاں شام وچ ول کے آ ملسن۔ میں میکوں رڄ رڄ کے ڳل لا چا، اے والی آسن میں نہیں۔ جیڑھا بندہ مجلس اچ ٻیٹھا ہئی، غریبی دی سطر ہی سݨیے تے ہائے نہیں تھئی، اس بندے دا اپݨا مقدر ہے، ایندے توں وݙا ویݨ ہے کوئی نہ۔ بھیݨ دے ڳل اچ ٻاہیں پائین تے ویݨ کیتا ہے، رو کے پئی آہدی ہے، تیکوں ہجر بھرا دا کھا ڳیا ہے، ݙاڈھے اوکھے وقت نبھیساں میں۔ بابے دے ڳل تے خنجر ہوسی، قاتل دی منت کریساں میں۔ توں بھیݨ جو ہیں میکوں ڳل لا کے، بابے کیتے پرچا چا، اے والی آسن میں نہیں ولݨا۔ علی دی دھی، پرسہ قبول۔ 2 مارچ اسے مقام دے اتے مجلس عزا۔